السلام علیکم. کلاس ون جی انگلش لیسن ریڈنگ سیریز جو یونٹ ہے 20.1 پوئم 1-2 بکل مائے شو. ہک ب مجھے بوٹ جوں کہوں بدھا تھی. ریڈ اینڈ لرن اٹ بائی ہرٹ. پڑھو این دل سا یاد کیو. تا چور شروع کیوں تھا. 1-2 1-2 ہک ب بکل مائے شو مجھے بوٹ جوں کہوں بدھا تھی. 3-4 ٹے چار شٹ دا ڈور شٹ دا ڈور دروازو بند کریو. 5-6 پنج چھ کاؤنٹ دا چکس کاؤنٹ دا چکس چوزا گنیو. 7-8 ست اٹھ اوپن دا گیٹ در کھولیو. 9-10 نو ڈہ اے بگ فیٹ ہین اے بگ فیٹ ہین ہک وڈی تھلی ککڑ. تا چو تھانے جا ورڈس سکھوں تھا. پوئم پوئم یعنی بیت. بکل بکل یعنی کشا یا کہوں بدھن. مائے مائے یعنی مجھے یا مجھی. شو جتی یا بوٹ. شٹ بند کرن. ڈور در. کاؤنٹ گنن. چکس چوزا. اوپن کھولن. گیٹ دروازو یا در. بگ وڈی یا وڈو. فیٹ تھلی یا تھلو. ہین ککڑ. آئی ہوپ تاں کے اج جو ویڈیو ضرور پسند آیا ہوں. جی تاں کے ویڈیو پسند آیا تو ویڈیو کے لائک کیو کمنٹ کیو چینل کے ضرور سبسکرائب کیو. انشاءاللہ جلدی ملندا سی نیکسٹ انٹرسٹنگ ویڈیو سا گڈ. اللہ حافظ.